السلام عليكم، نتمنى تكونوا بخير وعلى خير اينما كنتم في هذا العالم. درس اليوم درس جميل رائع غنفتتحوا به اجي تفهم لا غرامير، سلسله جديده اللي غتمكنكم باذن الله وكونوا على يقين من انكم تفهموا لا غرامير فرونسيز بطريقه جد بسيطه ان شاء الله الرحمن الرحيم. الوغ الا كنتم مهتمين بالدرس اليوم بقاو معايا. الوغ نبداو على بركه الله. اول شيء خصنا نعرفوا اولا نضبطوا ما نكون كنتحدث على لا غرامير، هي ان اللغه اللي كنتحدثوا بها، اللغه اللي كنكتبوها هي عباره عن مجموعه من الكلمات. الكلمات او الكلمه باللغه الفرنسيه كنسموها لو مو، داكوغ. دونك عندنا لو مو، ان مو هي الكلمه باللغه العربيه. الوغ الكلمه في اللغه الفرنسيه عندها مجموعه من الانواع، نقدروا نلقاو مجموعه من الانواع بالنسبه للكلمه في اللغه الفرنسيه. هاد الانواع كنسموهم في لا غرامير فرونسيز كنسموهم لا كلاس غراماتيكال دان مو او لا ناتور غراماتيكال، سي لا ميم شوز. دونك nous avons la classe grammaticale ou alors la nature grammaticale. C'est la même chose. Donc إلا كنت بغيت ندرس لا غرامير خصني نضبط اولا نكون قادر انني نعرف الكلمه، اي كلمه شنو هي لا ناتور ديالها، شنو هي لا كلاس غراماتيكال ديالها. ثاني شيء خصني نعرف لا فراز ونعرف نفرق بين لا فراز وبين ان جروب دو مو، داكوغ. نعرف نفرق ايضا ما بين لا فراز اي لا بروبوزيسيون. نعرف ايضا لي تيب دو فراز اي لي فورم دو فراز. ونعرف كذلك لي فونكسيون دان مو. دونك هادو دي نوسيون، هادو مفاهيم كبيره. كل درس ان شاء الله الرحمن الرحيم من هذه السلسله غنتحدثوا فيه على جزء من هاد النقاط او من هاد المفاهيم اللي تحدثت عليهم الان. ولكن انا نحب انني نتكلم اليوم على لي كلاس غراماتيكال دان مو لان الامر جد مهم، وهذا هو اول شيء خصنا نضبطوه قبل ما نبداو لا غرامير وقبل ما نبداو لاناليز غراماتيكال. دونك كنعرفوا ان لو مو الكلمه باللغه الفرنسيه ممكن تكون عباره اولا على ان نون. لو نون بعجاله لان ما ندخلش في التفاصيل. لو نون هو واحد الكلمه اللي كتمكننا اننا on désigne une personne ou là un objet, un animal, d'accord. Donc ou là une chose, ça pourrait être une chose concrète شي حاجه اللي كنقيسوها، ou ça pourrait être une chose abstraite بحال مثلا لو طون واحد الشيء اللي هو مجرد ما كنلمسوش بالحواس ديالنا، دونك c'est une chose abstraite. Alors نعاود le nom en général c'est un mot qui désigne soit une personne, un être humain, soit un objet جماد, soit un animal حيوان, soit une chose, que ça soit des choses abstraites بحال le temps ou là des choses concrètes بحال les objets يعني الجماد. C'est bon? Alors بالنسبه le nom هذا كي قلت لكم on va détailler le nom dans une autre leçon ou là dans une autre vidéo. Après le nom عندنا verbe. Le mot peut être un verbe. Le verbe حنا كنعرفوه هو الفعل باللغه العربيه، هو واحد الكلمه كتمكننا اننا نوصفوا ما يقوم به واحد الشخص او لا واحد الشيء او لا واحد الحيوان او لا واحد الجماد. دونك اون اكسيون سوا ايضا ليتا يعني الحاله تاع واحد لوبجي ولا واحد الشخص او لا واحد. Donc ça nous permet en fait de désigner ou là de décrire plutôt l'action réalisée par un nom ou là l'action ou là l'état d'un nom, là l'état d'une personne, d'un objet, etc. C'est bon, هذا هو le verbe. Donc nous allons attaquer le verbe dans une autre leçon. من بعد le verbe عندنا en fait les déterminants. هذه واحد la catégorie de mots qui est un peu grande, d'accord,
qui englobe énormément de sous-catégories وغنشوفوهم حتى هما في درس اخر. alors اللي خصني نضبط في les déterminants c'est que les déterminants هما واحد الكلمات اللي كترافق les noms. donc le nom ما يمكنش نوجدوه وحده الا اذا كان un nom propre. هذا غنشوفوه لاحقا. و les déterminants sont là pour accompagner les noms. D'ailleurs, les déterminants nous permettent de déterminer le genre et le nombre d'un nom. كنا نعرفوا الكلمة واش مؤنثة ولا مذكرة عفوا جمع أو مفرد. Alors le déterminant nous permet de faire ça. في les déterminants علاش قلت لكم هي مجموعة كبيرة لأن ممكن نوجدوا فيها les articles ممكن أيضا نوجدوا فيها les adjectifs possessifs, les adjectifs démonstratifs, les adjectifs indéfinis, les adjectifs interrogatif, exclamatif, etc. donc هذه ان شاء الله الرحمن الرحيم في درس اخر حتى هي غنتحدثوا عليها. عندنا ايضا لي برونون. الكلمه ممكن ايضا تكون عباره على ان برونون اي لو برونون بطريقه جد بسيطه. لو برونون هو واحد الكلمه كتعوض لينا واحد لو نون. دونك هذه كنحطوها كنستعملوها مكان لو نون غالبا الا بغينا pour éviter la répétition يعني نتجنبوا التكرار. alors نتجنبوا التكرار donc qu'est-ce qu'on fait? on emploie un pronom au lieu du nom. c'est bon. après le pronom عندنا le mot peut être un adjectif. alors là les adjectifs اللي هما كلمات كتمكننا من اننا نوصفوا شيء او لا نوصفوا شي شخص او لا نوصفوا جماد او لا نوصفوا حيوان. voilà donc les adjectifs on va les voir après. après nous avons quoi? en fait nous avons les adverbes. alors les adverbes هما ايضا نوع من الكلمات باللغه الفرنسيه كتمكننا اننا اول شيء ممكننا اننا نقدروا on peut modifier le sens de l'action exprimé par le verbe. donc il y a les adverbes qui modifient le verbe et on va voir ça après. دابا هذه بطريقه très globale كنفسر لكم. donc l'adverbe peut modifier le sens d'un verbe. l'adverbe peut modifier le sens d'un adjectif. donc غنقول لك مثلا j'écris lentement اكتب ببطء. دونك هنا ببطء كيوصف لي كيف كتبت كيف قمت بعمليه الكتابه. دونك هنا l'adverbe il modifie le verbe. par contre ممكن l'adverbe modifie l'adjectif. غنقول لك مثلا ce garçon est très gentil. donc ce garçon est très gentil. regardez très gentil. alors là هذا عندنا هو l'adjectif كيمكننا اننا نوصفوا لو غارسون. alors très كتقول لنا قداش هاد لو غارسون il est gentil واش شويه واش بزاف. دونك قلنا بزاف très gentil. alors هاد l'adverbe c'est un adverbe en fait. qu'est-ce qu'il fait? il modifie l'adjectif. وعندنا aussi des adverbes qui modifient le sens de l'adverbe d'un autre adverbe. بحال دابا كنقول لك très bien très bien. alors très bien, bien c'est un adverbe. alors et très c'est un autre adverbe. quel est son rôle? il modifie l'adverbe bien. ماشي bien c'est très bien ça, et ce n'est pas assez bien c'est très bien. d'accord. donc هذا بالنسبه les adverbes de façon très générale. ensuite après les adverbes on a les prépositions. pour les prépositions alors pour les prépositions ce sont des mots اللي كيمكنونا نربطوا بهم سواء كلمات سواء جمل. داكور. وعندهم حتى هما واحد لو سونس ولكن ما كيكونش عندهم ان سونس ايزولي. يعني لا بريبوزيسيون نيل ميم ما عندهاش واحد المعنى ولكن ما كتكون مركبه ولا امبلويي مستعملينها في جمله كيكون عندها معنى. وهادشي غنشوفوه ايضا في درس تاع لي بريبوزيسيون. دونك بدون ما نتسرعوا
حتى هذا غنشوفو معكم. اللي حاجه اللي نعرفو ان لي بريبوزيسيون سون دو دو تيب. كاينين لي بريبوزيسيون سامبل بحال اكسون دو بار سون سور ايتترا، وكاين لي بريبوزيسيون كي سون en fait composées de plusieurs mots. هادو كنسموهم les locutions prépositionnelles, mais ils ont le même rôle que la préposition simple, d'accord. Et puis nous avons les conjonctions. Conjonctions. Alors, concernant les conjonctions, il y a deux types de conjonctions. Il y a les conjonctions de coordination. Les conjonctions de coordination nous permettent de relier soit deux mots, soit deux groupes de mots, soit deux phrases. D'accord? Conjonction et de coordination par exemple. Donc les conjonctions de coordination quand je me rends في الجملة التالية mais ou et donc or ni car. نكتبهم لكم إن شاء الله في الدرس تاع les conjonctions. Alors وكاينين les conjonctions de subordination. Alors là ما كيكون عندي une conjonction de subordination هذا درس كيحيلنا لواحد الدرس آخر إن شاء الله غنشوفوه في la grammaire. اجي تفهم la grammaire فاش كيكون عندنا une phrase complexe. Une phrase complexe, je dis bien phrase complexe, donc il y a deux propositions. هادو مفاهيم عقلوا عليهم غنفسرهم لكم ان شاء الله بشكل جد بسيط. Donc il y a deux propositions qui sont liées l'une à l'autre via ou la par une conjonction de subordination. C'est bon? Alors donc concernant les conjonctions, donc nom, déterminant, pronom, adjectif, adverbe, préposition, conjonction. Quand des fois أيضا واحد la nature grammaticale ولا واحد la classe grammaticale كنسموها interjection. هاد les interjections كنلقاوهم غالبا في les dialogues, في les bandes dessinées, lors de conversations بحال aïe, ouf, hopla, etc. هادو تا هما des mots عندهم هما des mots invariables qui ne changent pas, ou la classe grammaticale ديالهم هما on les appelle des interjections. C'est bon? Je pense que هادو هما les classes grammaticales qui existent en fait, les classes grammaticales d'un mot en français. Donc حاجة أخرى بغيتكم تعقلوا عليها هي أن في هاد les classes grammaticales عندنا deux types. عندنا les mots qui sont variables qui trient, soit des mots عندهم un genre et un nombre, d'accord, qui عندهم مؤنث ومذكر أو لا مفرد وجمع, soit بحال par exemple le nom, بحال le nom, voilà, بحال l'adjectif, d'accord, بحال le pronom, بحال le déterminant, c'est bon. Et puis nous avons en fait les verbes, حتى هما ce sont des mots variables qui changent. Les verbes, nous savons très bien qu'ils se conjuguent. Donc, alors, pour les verbes, en fait, on change de terminaison et les verbes aussi changent de radical selon les temps et les modes et les personnes. D'accord? Donc, les verbes, qui est variable, c'est-à-dire qui change les catégories. في المقابل عندنا des mots invariables, يعني des mots qui ne changent pas, des mots ما عندهم ni genre ni nombre. ممكنش نقول هذه الكلمة مذكر أو مؤنث. Donc عندنا les conjonctions, عندنا les prépositions, عندنا les adverbes حتى هما ils sont invariables, وعندنا أيضا les interjections. Donc هادو interjection, adverbe, préposition, conjonction sont invariable. C'est bon? هذا بالنسبة en fait les classes grammaticales. الكلمة باللغة الفرنسية أيضا فاش كنتركبوها ولا كنستعملوها في جملة كتولي عندها une fonction. d'accord? donc هذه نقطة حتى هي جد مهمة. قلت أنه الكلمة ما كان نستعملوها في جملة كتولي عندها une fonction, واحد الدور, واحد لو رول كنسموها لا فونكسيون غراماتيكال. باش نفرق حيت غالبا الناس كيخلطوا ما بين لا فونكسيون اي لا كلاس غراماتيكال. باش نفرق ما بين هاد المفاهيم بجوج كنقول دائما الكلام دي انا خاصه في القسم. انا مثلا لا ناتور ديالي جو سويز اون فام, انا امراه, داكور. هذه سي اون ناتور كي نو شونج جامي, داكور. بحال حتى بالنسبه لي مو
le nom ne peut jamais se transformer en un adjectif. Donc c'est un nom, c'est toujours un nom. D'accord? Alors, je suis une femme. Ça, c'est ma nature, soi-disant humaine. D'accord? Je suis une femme. هذه نسميها أنا la classe أو la nature. ولكن عندي مجموعة تاع الأدوار. مثلا فاش كنكون في المؤسسة في المدرسة je deviens une enseignante, d'accord, ou là une maîtresse, ou là اسموني كيف ما بغيتو, donc une professeure, donc كنولي عندي دور, d'accord. فاش مثلا كنخرج للشارع كنولي اون سيتويان مواطنه, دونك الدور ديالي مواطنه, عندي حقوق وعندي واجبات. فاش كندخل المنزل ديالي مثلا كنولي زوجه وربة بيت وام, d'accord. Donc عندي مجموعه من الادوار, هادو كنسموهم selon quoi, selon le contexte dans lequel je suis, en fonction du contexte. يعني فين انا متواجده الان. دونك الا كنت متواجده في المنزل فانا ام وزوجه, الا كنت متواجده في القسم فانا استاذه, اذا كنت متواجده في الشارع فانا مواطنه ككل المواطنين. لا ميم شوز, لو مو ما كيكون ايزولي عنده اون كلاس غراماتيكال. نقدروا فاسيلمون ديتيرميني لا كلاس غراماتيكال دان مو واخا ما يكونش في جمله. ولكن الا بغيت نقول لك شنو هو دور هاد الكلمه او لا دور هاد لو نون ولا دور هاد لو فيرب ولا دور هاد لادجيكتيف, الوغ هنا خصني نوضعو في جمله. هذا هو السياق. الجمله هو اللي كيمكننا اننا نعطيو لا فونكسيون غراماتيكال دان مو, d'accord. Donc fonction grammaticale. Et la fonction grammaticale, elle varie selon la position, bien l'emplacement du mot dans la phrase. يعني la fonction grammaticale دور الكلمة كيتغير حسب الموقع ديالها في الجملة. غنعطيكم واحد المثال بسيط جدا باش تفهموا علاش كنتكلم. دونك غادي ناخذ ليكزامبل ديال لا phrase une fille, ou bien je vais prendre par exemple la fille lit une histoire, d'accord. Donc la fille lit une histoire. Donc l'exemple عندنا هو l'exemple تاع la fille, ça c'est un groupe nominal. غنعرفوا تا هو شنو هو le groupe nominal, d'accord. وعندنا في la deuxième phrase عندنا par exemple j'ai rencontré la fille. J'ai rencontré la fille. Alors لاحظتوا معايا ان موقع لا في لا بروميير فراز ماشي هو موقع ديالها في لا دوزيام فراز. دونك غير باش نتكلموا على لا فونكسيون غراماتيكال, هنا في هاد لا فراز سي ان سوجي وغادي نتحدثوا ايضا على لي سوجي من بعد, وهنا سي ان كومبليمون دوبجي ديريكت, داكوغ. لاحظتوا ان نفس الكلمه ما عندهاش لا ميم فونكسيون غراماتيكال. علاش؟ لاننا غيرنا المكان ديالها في الجمله فقط. من بعد ما نتعرفوا على الكلمه شنو هي لا كلاس غراماتيكال ديالها وشنو هي لا فونكسيون ديالها, غادي ندوزو لي جروب دو مو. يعني لي جروب دو مو اللي يقدر يكون برومييرمون يقدر يكون اون فراز, داكوغ. غنعرفوا شنو هي لا فراز, غنعرفوا كذلك شنو هي لا بروبوزيسيون, شنو الفرق بين اون فراز و اون بروبوزيسيون. غنعرفوا كذلك شنو هو لو جروب نومينال, شنو هو ان جروب نومينال بريبوزيسيونيل, سي كوا ان جروب انفينيتيف بريبوزيسيونيل الى اخره. الوغ دونك الحاجه اللي شويه جميله في لا غرامير هي ان كل درس يوحلنا الى درس اخر. لا غرامير هي مترابطه فيما بينها. دونك كل درس غتلاحظوا معايا الا تكلمنا مثلا على لو نون غادي ندوزو لو جروب نومينال, الا تكلمنا مثلا على لا بريبوزيسيون غندوزو لي جروب نومينو بريبوزيسيونيل ولا لي جروب انفينيتيف بريبوزيسيونيل. الا تكلمنا على لي كونجونكسيون دو سوبورديناسيون غادي ندوزو ابري لي سوبوردوني, لي بروبوزيسيون سوبوردوني. الا تكلمنا على لي كونجونكسيون دو كورديناسيون غندوزو عوضا على لا فراز كومبلكس اللي فيها دي بروبوزيسيون coordonnées ou là des propositions qui sont juxtaposées. Donc il y a énormément de notions. C'est vrai, des notions qui nous paraissent un peu vagues, difficiles, ambiguës, ولكن أنا غادي نحاول, ماشي غنحاول, أنا كنوعدكم أنها غنبسطها لكم على قدر الإمكان إن شاء الله الرحمن الرحيم, حتى تولي هاد لا غرامير كيف الماء بإذن الله, تشربوها كيف الماء.
Donc voilà, sur ce, je vous remercie énormément. انتظروني في الدرس القادم، الدرس الأول ديال لا غرامير، نخليه مفاجأة. و فوالا دونك شكرا على الصبر ديالكم وشكرا على الدعم ديالكم، شكرا على الوفاء ديالكم، وملتقانا ان شاء الله في فيديو قادم باذن الله. الى اللقاء.